ويقصد بالظالمين بيت رسول الله محمد صلى الله عليه وآله، يقصد بالظالمين عرض محمد. هسه الحسين قاتلهم فقتلوه، افتهمنا. احرقوا بيوت الظالمين مو على الحسين، هاي بعد ما قتل الحسين. فليسمع أبناء الأمة الإسلامية ذلك. احرقوا بيوت الظالمين المقصود خيام النساء. هل قاتلنكم النساء؟ النساء عرض نبيكم، تبا لكم، عرض رسول الله. ينادي مناديهم احرقوا بيوت الظالمين، وتهجم الخيل على خيام آل رسول الله، على عرض رسول الله، ويحرقوا الخيام اللي بيها عرض نبيهم، علويات بنات محمد، يسرب عروقهن دم محمد ولحم محمد. وإذا يحرقون الخيام على النساء بدون خجل وبدون حياء وبدون إنسانية، الله سلبهم كل شيء. وهاي الآن مشايخ التخريف والتكفير والتفجير أبناء أولئك. مولانا وتهجم الخيل على النساء، احترقت الخيام. يا أخي خيمة ستشايفين، الله لا يبلي واحد هالبلاء وبيته يحترق، خيمة تحترق، خيمة تحترق، والخيمة بيها نسوان وأطفال، شي يصير حالهم؟ والمرة لابسة عباية، وهاي النار إذا أخذت ثياب الامرأة مشكلة، لابد شردا من الخيام، والخيام محترقة شردا النسوان. قام يراكضا في الصحراء وأطفالهن بديهن وشايلات أطفالهن وعطشانات وجوعانات ومفجوعات. وإذا تهجم الخيل على النساء اللي شردن من الخيام، تتوقع الكارثة. وهاي النساء كلهن عرض نبيهم، تتوقع الكارثة. ما اكتفوا بحرق الخيام، وإذا الخيل تهجم على النساء والأطفال، وقامت الخيل تسحق الطفلة الصغيرة والطفل الصغير اللي جدها محمد وجد محمد. زينب انهضمت سلام الله عليها، تشوف النسوان يركضن والخيل تسحقهن، ويركضن والخيل تطارد وراهن، والأطفال مرتعبين خايفين، وهذا اللي انسحق وذاك الخايف وهذا اللي لا يذب عمته. انهضمت أم الخدر سلام الله عليها، يا أبا زينب شقت الصفوف إلى جسد أبي عبد الله صلوات الله وسلامه عليه. تقول له يا حسين يا حسين يا حسين، جيت شلون جاي يا اخويا، شلون جاي؟ ابو علي والله لو تشوف حالي قلبك يشيب علي يا ابا عبد الله. يا حسين جيت شلون جاي، يا حسين جيت شلون جاي، يأشروني يا ابن امي علي علي. الكل يأشر علي يا أبا عبد الله، أشوفهم يأشرون يقولون هاي زينب، هاي بنت أمير المؤمنين. يا الله يا أبا يا حسين جيت شلون جاي، يأشرون يا ابن أمي علي. وأسمعهم، أشوفهم يأشرون وأسمعهم شي يقولون، والله يأشرون يا ابن أمي علي ويقولون هاي الهاشمية. والله يقولون هاي الغاشمية محتارة وتطر جيوش مية. يا ويلي عليك يا ذا محتارة زينب محتارة وتطر جيوش مية. أبو علي تدري عليه من عتبي، تدري عليه من عتبي؟ خويا محتارة وتطر جيوش مية. أنا عتبي على راعي الحمية، عتبي على راعي الحمية. أبو الغيرة باب الحوائج. خويا أنا عتبي على راعي الحمية، عباس خويا قوم ليا. يا ويلي عليك يا ابا عباس خويا قوم لي، عباس يردوني زبية زبية زبية. الله الله. وصلت للحسين زينب. ايش دلاك بيه خيل ورجال وتندلون انتم بعد رايحين كربلاء، وين المخيم وين الحسين، مسافة طويلة وهاي كلها خيل ورجال، ايش دلاك ايش وصلك؟ قالت له اخويا اجيتك على ريحة الخوة يا اخويا. يا بي جيتك على ريحة الخوة وما تدري الشمر بيا ايش سوى، انا صوت علمتوني تلوى. هسه شافت الحسين يحرك شفتيه وكأنه يقول شيئا. ابو عبد الله شي يقول الحسين؟ شي يقول؟ ما تسمع صوت الحسين كان ناصي، اخذه نسف الدم سلام الله عليه، والطعنات والضربات والرماح والحجارة و إلى آخره، فما يقدر يعلي صوته سلام الله عليه، وعطشان عطشان. عاد دنت زينب اذنها من حلق الحسين، سمعته ايش قال؟ سمعته ايش راد منها؟ سمعته ايش سوت؟ قامت. هاي عند العرب صعبة، بس ذولا مو عرب، ذولا اجلاف، ذولا بني أمية، ذولا شيعة آل أبي سفيان، ذولا أولاد ذوات الأعلام، ما يعرفون هاي الغيرة والحمية والشرف، ما يفتهمون هاي اللغة. قامت زينب وضعت 10 أصابعها على رأسها، صاحت يا ناس درب المشرعة منين؟ يا ناس درب المشرعة منين؟ ولكم عطشان اخي يا مسلمين. يا مسلمين ابو علي انا بعيني لجيب الماء الحسين. يظهر النسوان سمعا حكاية زينب. الشاعر يقول قامت زينب وركضت وقامت تركض النسوان. انت بس خلي المنظر ببالك، خلي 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 يا ذا النسوان لما وصلن الحومة لقنا موسد التربان. والله التربان يلوج من العطش ويصيح وحق جد النبي عطشان. يا هالوايد مدرحموني قطرة ما يدزقوني بعد ما اشوف بعيوني. دخل اقرا لكم ابيات ياذني من اقراهن، احبهن احبهن هواي احبهن هواي احبهن. زينب من مروها على الحسين صاحت هنا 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 يا شايلين الضعن لو ساعة تانوني. الكل سمع. يابا هنا هنا يا شايلين الضعن، هنا يا شايلين الضعن لو ساعة تانوني. ساعة يا بتانوني وان كان عندكم عجل باخواني مروني مروني، انا ما ودعت اخوتي ولا غمه ودعاني. والله انا ما ودعيت اخوتي ولا غمه ودعاني، يا ويلي ودعاني وانا على ظهر الهزل خلهم يشوفوني. اي والله يا زينب البارحه وعدتكم اقرا مالي غيرك، سامعيها مني مالي غيرك؟ الحافظها يقراها وياي، الحافظها يقراها وياي. زينب تقول للحسين نختم بهالابيات: مالي غيرك يا حبيب ام الزكيه. انت هم قلنا للحسين ما الي غيرك، ما الي غيرك، ما لي غيرك يا حبيب ام الزكيه، مالي غيرك يا الجنيت خيمة علي، مالي غيرك يا دميع عيني تجري، بعد مالي غيرك يا غريب الغاضرية، مالي غيرك يا طريح على الوطية. ابو علي مالي غيرك خويا راح امشي سيبي، مالي غيرك الناس تتفرج علي. نقرأ بيت بحراني ونختم، بيت واحد بحراني ونختم. صاحت يا طير روح الكربلاء وسلم عليها. هذا مو جواب، هذا إذا ما تجاوبه قطعة. يا طير روح الكربلاء وسلم عليها، ايه واصرخ بعال الصايات وتسمع البغاية. شنو؟ زينب على الناقة ومكتفي نديها، زينب على الناقة ومكتفي نديها.